بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. معكم Madame Sylou Hassiba de l'école supérieure de gestion et d'économie numérique du pôle universitaire de Qoléa. Donc toujours dans le module mathématiques financières, et cette vidéo c'est la vidéo numéro 2 du chapitre 1, intérêt simple et escompte. Donc maintenant la section 1 qui est consacrée à l'intérêt simple. Donc la première vidéo, on avait parlé de la formule de calcul de l'intérêt simple et les différentes adaptations de cette formule avec quelques applications. Donc aujourd'hui, nous allons voir un autre principe de l'intérêt simple qui est l'intérêt post-compté et l'intérêt pré-compté. Donc l'intérêt post-compté ou bien terme échu. Donc les intérêts sont dits post-comptés quand ils sont comptés et versés en fin de période. En fait, c'est ce qu'on avait parlé de l'intérêt simple. Au moment T0, la valeur nominale il y a V0. Donc on va recevoir V0 plus un intérêt. Maintenant, jusqu'à présent, l'intérêt, c'est un intérêt post-compté, c'est-à-dire il est compté et versé en fin de période. Maintenant, بعد ما يجوز الزمن نطبقوا عليه l'intérêt, نطبقوا عليه l'intérêt simple بعد ما يجوز الزمن. Donc à ce moment-là, en fin d'emprunt, en fin de période, on aura une valeur acquise qui est égale à V0 plus l'intérêt. Donc après avoir remplacé I la formule تاعو, donc on trouve Vn هي V0 fois 1 plus I1. Maintenant, les intérêts précomptés, ou là, terme échoir, ils sont dits précomptés quand ils sont comptés et versés en début de période. C'est-à-dire, les intérêts, on les compte à partir du capital V0 pour la durée bien déterminée, parce qu'ils sont perçus, ils sont payés, il a payé ou l'a perçu en début de période. C'est le cas des bons de trésor. C'est-à-dire qu'il y a un bon de trésor, le trésor, il lui vend les bons, ou il les intérêts au moment de la souscription. Donc finalement, qui dit l'emprunt sera égal à quoi? À V0 moins l'intérêt que tu vas percevoir. Ok, donc c'est V0 moins l'intérêt que tu vas percevoir. Je m'explique. N'arrêtez un exemple pour pouvoir expliquer ça. Donc, si on prend l'exemple des intérêts post-comptés, une entreprise emprunte 1000 dinars sur 360 jours au taux post-compté de 5%. معناه هذه بوست كونتي معناتها elle reçoit emprunte معناها يسلفوا لها 1000 دينار ce qui veut dire que يسلفوا لها 1000 دينار درك OK وبصح après une année la 360 jours elle va rembourser شحال elle va rembourser هذاك 1000 دينار qu'elle avait reçu plus l'intérêt اللي هو 50 دينار هذا كيكون l'intérêt post compté. Maintenant si les intérêts sont précomptés à terme échoir. À ce moment-là, l'entreprise Hadia, elle a emprunté 1000 dinars au taux précompté de 5%. وش معناه؟ معناه هذوك 1000 دينار اللي رايحه تحصل عليهم تحسب عليهم لانتيغي. شحال؟ لانتيغي ب 5% تاع عام هو 50 دينار. دونك واش دير؟ تخلص الناس اللي مدوا لها هاد لا بنك اللي مدت لها هاد 1000 دينار تخلصها tout de suite معناتها تمد لها لي زانتيغي نتاع 1000 دينار pendant une année تعطيهم لها au moment de la signature du contrat. معناتها هاد l'entreprise واش راح دير؟ تحكم هادوك 1000 دينار l'intérêt تاع 1000 دينار هو 50 تنحيهم هادوك لي 50 تنحيهم هادوك لي 1000 دينار وتمدهم لهاديك لا بنك. معناها إلا عاد تنحيهم هادوك 1000 دينار صافي شحال elle a reçu réellement؟ في الحقيقة elle a reçu 950 dinars. وشحال elle va rembourser? Elle va rembourser le capital. D'accord? C'est-à-dire au lieu ما elle reçoit دركا 1000 دينار وتستنى حتى يجوز عام وترجع 1000 دينار
plus 50 واش حدير دونك درك elle va recevoir شحال 1000 moins 50 علاش خاطرش هذوك لي 50 وليو ما ترجعهم على عام راح تمدهم درك وعلى عام ترجع لو كابيتال دونك قلنا انه ريالمون شحال لا غوسو درك هي تحكم لو كابيتال تنقص له لي زانتيغي اللي رايحات خاطش هي ما عندهاش دراهم دونك لي زانتيغي منين رايحه تجبدهم راح تجبدهم من لو كابيتال qu'elle a emprunté دونك هنا derrière ça كي تجي تشوف لا لوجيك فينانسيير واش تقول لك لا لوجيك فينانسيير تقول لك استنى انت tu as emprunté une somme V0 d'accord مي هذيك لا سوم هذيك لا سوم بون هنا في هاد لا ديابو جافي اكسبليكي ماشي ماشي بلامبران بلو بلاسمون c'est-à-dire انت حنا comme si tu vas placer au moment T0 tu vas placer V0 وهذاك النهار يعطيو لك واش هذاك النهار يعطيو لك لانتيغي وهذاك لانتيغي كيفاش يحسبوه لك من هذاك النهار تتفاهموا على لا بيريود لا دوري دو بلاسمون قال on va le placer pour une année معناها انت تروح للبنك تحط في زيرو et tu vas شحال tu vas percevoir شحال يعطولك في هذاك النهار راح يعطيو لك في زيرو فوا ان فوا اي يعطيوك لانتيغي معناها كي تجي تشوف شحال حطيت ريالمون tu as placé effectivement شحال tu as placé على خاطرش انت الا كنت ديت 1000 دينار وعطاولك 50 دينار معناتها ريالمون شحال حطيت 1000 موان 50 باسكو هادو 50 عاود رجعتهم هكذا دونك à ce moment là في لا لوجيك فينانسيير تقول لك لانتيغي المفهوم تاع لانتيغي المفهوم الحقيقي تاع لانتيغي يطبق بعد مرور الزمن معناها انت هذوك الدراهم اللي ديتهم سي فري واسمهم دي زانتيغي بصح في لا لوجيك فينانسيير تقول لك لو طو دانتيغي يتابليكا بعد ما تجوز مده زمنيه معينه داكور انت بعد ما تجوز مده زمنيه معينه سيتادير انه هنا فينانسييرمون بارلون واش درت انت tu as placé V0 moins l'intérêt هكذا دونك السؤال الذي يطرح هنا وشنو هو ريالمون اسمع مليح وشنو هو لو طو دانتيغي اللي يخليك تتحصل على اون فالور اكيز تاع V0 علما انك tu as placé V0 moins l'intérêt صح دونك هنا هاد لو طو دانتيغي يقولوا له لو طو دانتيغي افيكتيف باسكو دير في بالك بليك هاد لو طو دانتيغي اللي رايح يسمح لك انك تتحصل على V0 بعد ما tu as placé V0 ناقص لانتيغي ماشي هو اي سي ان طو دانتيغي واحد اخر هو اي بريم هو يقولوا له لو طو دانتيغي افيكتيف بالعربيه سي لو طو دانتيغي هو معدل الفائده الفعلي دونك هذا معدل الفائده الفعلي ما راهوش هذاك لو طو بوست كونتي اللي راهو افيشي داكور باردون ما راهوش هذاك لو طو بري كونتي اللي راهو افيشي الاي هذاك اللي حسبت به الانتيغي ماشي هو نفسه اللي يخليك تحقق هذه العمليه الماليه هذا الاي افيكتيف هو واش ايغال ا نقولك ايغال اي على 1 moins 1 i ولا كان n c'est-à-dire la durée d'emprunt est exprimée en nombre d'années هو ايضا i على 1 moins 1 i divisé par 360 اذا كان la durée exprimée en nombre de jours هو i على 1 moins 1 i divisé par 12 pardon اذا كانت la durée exprimée en nombre de jours صح دونك هنا لو كان ناخذ مثال تفهم الحاله دونك نفرضوا ان une personne x سلف une somme تاع 10000 y aux conditions suivantes تقولها نسلف لك x هذا يقولوا نسلف لك 10000 على 6 شهور طو دانتيغي i ايغال 10% للعام بصح انايا لانتيغي نديه نهار نسلف لك دراهم نديه صح مبدئيا لانتيغي اللي الاكس هذا اللي راح يديهم معاه وشنو هو لانتيغي تحسب عادي هو لو كابيتال فوا لا دوري ان موا
fois le taux d'intérêt divisé par 12. Parce que j'utilise la formule qui exprime la durée en nombre de jours. Pardon, en nombre de mois. Maintenant, l'intérêt égal à quoi? Égal à 500. Ce qui veut dire quoi? C'est-à-dire que x يسلف 10 000. Mais immédiatement كي راح يولي لدارو يجي الاكس هذا يجي عند الاي يعطي له 10 000 يعاود يولي لدارو بشحال يعاود يولي لدارو ب 500 وكأنه غيالمون طلب وكأنه الاكس هذا كوم سي شحال سلف لهاد الاي باسكو كي تعاود ترجع 500 الف لدارك 500 دينار لدارك وكأنك غيالمون ما خرجتهمش كاع من الدار وكأنك خرجت غير 9500 هكذا اون ديبي بيريود اون فين بيريود شحال راح يجيبوا لك 10000 صح. لو بروبليم كي سو بوز الوغ شنو هو quel est le taux d'intérêt d'un capital de 9500 qui اسمع مليح وشنو هو لو taux d'intérêt اللي نابليكيه على 9500 في 6 شهور يجيب لي ان انتيغي نتاع 500. ما تقوليش هو 10% باسكو لو كان 10% لو كان هو 10% لو طو دانتيغي اللي راح يجيني شحال راح يجيني بلوتو لو كان نابليكي 10% هو لو طو دانتيغي 10% تاع 6 شهور تاع 9500 وشنو هو دونك لو كان نابليكي على عام هو 950 صح. اذا كان نابليكي على 6 شهور معناتها شحال راح يكون 475 اوكي معناها ماشي 10% سادير ماشي 10% اللي نابليكيه على 9500 باش نتحصل على 10000 في 6 شهور نو ما راهوش 10% راح يكون اكبر بقليل صح. يبقى هاد لو طو اللي راح يكون اكبر بقليل واسمو يقولوا لو طو افيكتيف اي بريم. دونك كيفاش نحسبوه لا فورمول كي دون لو طو دانتيري اي بريم وشنو هي لا فورمول نستخرج اي بريم من هاد لا فورمول سيتادير هو 12 فوا 12 فوا اي لانتيري ديفيزي بار الكابيتال في 0 فوا ان. دونك هنا راح نلقى اي بريم هو واش هو 10.53%. راكم تلاحظوا بلي راح يكون اكبر بقليل من لو طو d'intérêt précompté. D'accord? Ce qui veut dire que réellement le taux اللي يخليني نتحصل على 10000 باستثمار 9500 في 6 شهور هو واش هو 10.53%. دونك لو كان نحوسوا على اي هذا اون يوتيليزون هذيك لا فورمول اللي شفناها في لا ديابو اللي قبل pour confirmer la formule هذه تقول لك اي بريم هو الاي الاي هذاك بريكونتي divisé par 1 moins NI N هنا le nombre de mois fois I le taux d'intérêt annuel divisé par 12. هاي اللي كي نطبقوا هنا دونك نلقاو انه I prime égale à 0,1 قلنا هو le taux précompté divisé par 1 moins 6 mois fois 0,1 divisé par 12. donc I prime finalement راح يكون 10.53. Ce qu'il faut savoir c'est que c'est un taux يكون أكبر le taux d'intérêt effectif دايما يكون أكبر le taux d'intérêt précompté. Ok, donc voilà pour la vidéo d'aujourd'hui. Donc on a vu le principe de l'intérêt précompté ou l'intérêt post-compté. Donc on a vu l'intérêt précompté, il cache derrière un taux d'intérêt effectif. Ok, donc Inch'Allah, نتلاقاو في d'autres vidéos pour voir la suite du cours intérêt simple et escompte du module mathématiques financières. Donc في نهاية la vidéo نقول لكم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.